جو درياء. ڦٽا، ڦٽا. ڇا ٿيو آ سڪندر؟ سهڪندو ٿو اچين پيو، خير ته آهي نه؟ ڦٽا، نواب ۽ نواب جي همراهن پنهنجي وانٽر جو پاڻي بند ڪيو آ. راڻو ته ويو بر منهن ڪري، پر اهي نڀاڳا اوستائين ڪونه مڙندا، جيستائين هنن کي سٽ ڪونه ايندو. هل مون سان ته ٻڌايان هنن کي ته ڪمدار ڦوٽو هڻندو آ سوٽو. پوء ڌڪ لڳي يا نه. هاڻي ڳالهه ته ٻڌو. توهان جي اها همت آهي جو اسان جي واٽر جو پاڻي بند ڪيو اٿو. اڙي پوٽا تون ڪير ٿيندو آهين؟ ڪهڙي باغ جي موري تون؟ جا هي اچيو ٿو اسان کان پڇي ته پاڻي ڪنهن چوڻ تي بند ڪيو اٿئي؟ اڙي اسان جي مرضي آ سڄي ديهه بند ڪيون جا اسين هلايون پاڻي. نواب اٿئي نواب، جنهن جا ڪم هوندا اٿئي سدائين نانگ ۽ پڙن ۾ هٿ وجهندو آ. وڃ. دل ته چئي ٿي ته ايڏو ڪٽيئين جي زندگي ڀر وڃي وري اڪبر خان کي چئي ته مون ڪمداري ڇڏي ڏني ٻيهر آئون نه ڪندس ڪمداري پر اڄ ڇڏيئين ٿو هاڻ ڀڄ هل. هڪڙو ڌڪ لڳوئي ته ڦٿڪي به ڪونه هڻندين. وتين ٿو رئيس جي زمينن تي قبضا ڪرڻ. هي ڳالهه ته ٻڌ، تون ڇا ٿو سمجهين؟ هن زمينن جا فصل کڻي وڃي تون گونديون ڀريندين؟ هيء اها زمين اٿئي، جيڪا جاڙي خان کان راڻي خان خريد ڪئي ۽ اهي ئي اسين آباد پيا ڪيون ۽ تون ايڏو ٺاهوڪو ڪونهين جو توکان به آئون پڇان ته پوٽا خان اسين پاڻي وهون نه وهون، اسين وڃي ڪاهيون يا نه ڪاهيون؟ اڙي پوٽا پير ڊاهه ڊاهه نه ته ڪمداريء کان به ويندين جو ڀانيان ٿو تون اڄ ٽنگون ڀڃي ڏيندومانء. بس هاڻي بس، مان ڇا جي لاء پير ڊاهيان، هتي اسان جا پير ڄميل آهن. پير توهان ڊاهيو، ڇو ته مان آهيان ڪمدار پوٽو، هڻندو آهيان سوٽو پوء ڌڪ لڳي جا نه، پر تنهنجو مغز ٻه ٽڪر سوٽي سان ضرور ٿيندو. اڏ هاڻ هلو، هلو وڃي اڪبر خان کي سلام ڏيو، هلو هلو. اچ سڪندر اچ. بابا اها ته ڀلائي کڻي الله سائين ڪئي جو ٽنگ ڪجهه مڙئي ٺيڪ ٿي وئي، نه ته يار مان ته آسرو ئي لاهي ويٺو هوس. هڙي هي منهنجا ابا، توکي به وڏي تڪڙ هئي جو هن جي ٽنگ صحيح ڪرائي ڇڏي سان پيو هجي ها هڪڙي جڳهه تي. تون ته خوش پئي ٿين نه، پل پئي ڏنئي ته مان هڪڙي هنڌ پيو هجان. بابا بابا توهان پاڻ ۾ نه وڙهو. بابا اسين وڙهون پاڻ ۾ ڪونه ٿا. اها ته مڙئي اسان جي وات جي صفائي آ. وات کي ٿا پيا پوچا ڏيون. وڙهون ڪونه ٿا تون پريشان نه ٿي. ۽ ٻيو ته هڪ ٻئي کي اسين ڏنڊا باٺا ڪونه هڻنداسين. تون ماٺڙي ڪري ويهي رهه. ويٺو ٻڌ. بابا توهان کي ڀلا هن وات هڻڻ کان سواء مزو ڪونه ٿو اچي ڇا؟ اڙي ابا هن کي ڪيئن مزو ايندو جيڪڏهن چپ ڪري ويهي نه صرف هٽ ئي مري. اما هاڻي توهان به هروڀرو پاڻ جي مٿان ماڻهو نه کلايو. ٺيڪ آ بابا تون کڻي چئين ٿو ته مان کڻي ٿو چپ رهان. باقي اهڙي ماڻهي کي ته مهرباني ڪري چپ ڪرائي نه. ۽ پنهنجي زال کي به سمجهائي ڇڏ ته مون سان گهڻو وات نه هڻي. هوء وات هڻندي مان ته ڳالهائينديس ئي ڳالهائيندس نه. مهرباني ڪري هن کي روڪيس. تون ماٺ نه ڪر. نه ڪر ماٺ. او ڪنن تي هٿ ڏئي سر ۾ ويهي دانهون ڪر. ها. ڏٺئي نه. اڃا هن کي ڇڏي ڏيانس، ڪيانس نه ڊينگو ڍيري. ڀلا هاڻي توهان ٻئي پاڻ ۾ وڙهو، مان وڃان. نه ابا نه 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 نه، ڀلائي ڪري تون ته نه وڃ، پهرين هن کي موهي کي نه ڪمري ۾ بند ڪريس ته منهنجي به ته جان آزاد ٿئي نه. رڳو منهنجي ٽنگ صحيح طريقي سان ٺيڪ ٿئي، پوء ڪندس مان تنهنجو ڊينگو ئي ڍيري. ٻڍا، راڻا ته ويو منهن ڪري. هاڻ هن لاش کي ڪير منهن ڏيندو؟ اڳ ۾ ئي مئو پيو آ. وري ڪيونس جهيڙو. لڳي ڪونهي بوا کي ابتو سبتو ڌڪ، مري پئي ته پوء؟ اها زمين هتي ئي پئي هوندي، پوء اسان ٻئي هڻندا وتنداسين ڳوٺن جا چڪر. هاڻي تون ئي ٻڌاء ته ڪجي ته ڇا ڪجي هن نڀاڳي کي؟ بابل سائين، توهان هنن سان ڀلي ڳالهيون ڪري ڏسو، پر اهو چمڙو مڙندو ائين ڪو نه، جيستائين لٺيون نه کائيندو. بابا سائين، هن نواب کي وڏي منگي آ. سڪندر، جيڪڏهن مڳي اٿس نه، اها به لهي ويندس، صرف بابا سائين اجازت ڏي. بابا سائين، نواب جا جيڪا گارڊ آهن نه، انهي جو علاج موچڙو آ. بابل سائين، مان ته چوان ٿو ته سڌي راند سوٽي جي ٿئي. بابل سائين، پوء ڏيو اجازت ته وهايان سوٽو. جڏهن نه ڦوٽي جو سوٽو ڦريو ته پاڻهي زمين تون پير ڊاهيندا. ڳالهائي ٿو ڏسان هن گورام سان، جيڪڏهن هو پنهنجي چاچي کي سمجهائي ٿو ته ٺيڪ آ، نه ته ڏيونس ٿا ڪو سٽڪو. بابل سائين، انهي نواب کي چور چئي ته گورام جي آ. ڳالهين وسيلي پاڻهي اڇا ڪارا ظاهر ٿيندا. وڏا، بابا اسين پنهنجي ميار لاهي وٺون. ان کان پوء به نه مڙيا نه ته پوء ڪٽي ڪنداسونس ڍيري. ادي، چري ته ناهي ٿي، اهو ڇا ٿي ڪرين؟ ادا، مرشد سائين وظيفو ڏئي ويو آهي، بس اهو پڙهي گهر ۾ ڇڪاريان ٿي، جيئن بري بلا کان بچي سگهون. بري بلا؟ هتي وري ڪٿون آئي بري بلا؟ ان ڇوري دعا کان وڌيڪ ٻي ڪا بري بلا هوندي؟ مان توهان کي سڄي پنهنجي ملڪيت ڏئي ڇڏيان پوء مان بري ناهيان؟ بس هاڻي بس، گهڻو وات نه هڻ ته هتان تڙي نه ڪڍي ڇڏيانء. ٻيو تون ڪري به ڇا ٿو سگهين؟ نڪر، نڪر هتان، مان چوانء ٿو نڪر هتان، هل. نه ادا نه، هن ڇوريء کي اتي ئي ويهڻ ڏي، جي هيء هتان وئي نه، ته ماء جي ڪڇ ۾ وڃي ويهي رهندي. ادي، جيڪڏهن هيء هتي وات هڻندي نه، مان هن کي هتي رهڻ ڪونه ڏيندس. گورام، تون اجائي منهنجي مٿان ظلم ٿو ڪرين، پوء مان ڇتي ته ٿيندس نه؟ تون ڇتي نه ٿي، اسان جي جيء ۾ جيء ملائي ته تنهنجي عزت ٿيندي. مان توهان جي سامهون سڄي سوني به ٿي پوان نه، تڏهن به منهنجي عزت ڪونه ٿيندي. تو پنهنجي عزت پاڻ وڃائي آ. عزت ڪندينء ته عزت ملندئي. پٽ، ڏي خبر، ڇوڪري ڏسي آئين؟ جي بابا. بابا، ادا کي ڇوڪري پسند ڪونه آئي. نه بابا نه، ڇوڪري مون کي پسند آ، جلدي رشتو پڪو ڪري اچ. ڇوڪري ته تمام ملوڪ، سهڻي، سيبتي، پر ان جو پيء تمام لالچي آهي. ڇوڪري ٽڪن عيوض ڏيندو پر وڏو وات کوليندو. بابا جيڪڏهن اهڙي ڳالهه آهي نه پوء هڻيس کڏ ۾، ٻئي هنڌ وڃي رشتو ڏس. جيئن پٽ توهان جي مرضي. نه بابا نه، اهو ئي رشتو کپي، تون وڃي ڳالهاء چاچي نظام سان، جيترو به وات کوليندو نه هڻينداسينس. بابا ان کان اڳ ۾ جو ادا هٿن مان نڪتو وڃي، جلدي ڪر وڃ رشتو پڪو ڪري اچ. ٺيڪ آهي پٽ، مان ته سڀاڻي ئي وڃي ملان ٿو نظام سان. بابا سڀاڻي ڇا لاء، اڄ ڇو نٿو وڃين؟ پٽ جيتري تڪڙ ڪنداسين نه اوترو وات وڏو کوليندي. پوء جيڪا تنهنجي مرضي. بابا جيڪڏهن اها ڳالهه آهي نه پوء هفتو کن صبر ڪر کڻي پوء ئي وڃجانء. تيسين تائين ته سوٽ دلبر جو ساهه ئي نڪري ويندو. چئين سچ ٿو سوٽ، هاڻي ته اصل هڪ ڏينهن به صبر ڪونه ڪندس. ها سائين، او عاشق مجبور وا ڀل ڪيڏو به ڪنڌار هجي، ههڙي عاشق هي. وڃ، وڃي نواب خان کي سمجهاء ته اها مغز مان هوا ڪڍي ڇڏي، نه ته اهڙو حشر ڪندوسانس جو سڄي عمر ياد ڪندو. توهان به منهنجا وڏا آهيو ۽ هو به منهنجو وڏو آهي، ان جي ڪري مان توهان کي به حق سچ چئي سگهان ٿو ته هن کي به چئي سگهان ٿو. پر ڪهڙو ٿو حق سچ چوڻ چاهين مون کي؟ ڳالهه ڪر. اها حقيقت آهي. حقيقت آ ته زمين جي لکت اسان وٽ آ، توهان جا هٿ ڪپيل آهن، پر پوء به توهان پنهنجو ڏاڍ ٿا ڏيکاريو. ٺڳي ۽ ڌوڪي سان حاصل ڪيل زمين جي ڪا به لکت ناهي هوندي. انهيء راڻا ٺڳيء سان زمين حاصل ڪئي ۽ مان ڏاڍ سان زمين حاصل ڪندس. جيڪڏهن اوهان زمين مان هٿ نه ڪڍيا نه ته. ايترا ڪمزور اسان به ناهيون جيترو توهان سمجهو ٿا. جيڪڏهن ڏاڍ ۾ زمين هٿ ڪرڻ چاهيو ٿا ته لڳايو زور، ڏسون ٿا ته ڪير آ ڏاڍو. چئبو ته تون ايترو ٺاهوڪو ٿي وئين جو اڪبر خان سان مهاڏو ٿو اٽڪائين. اڙي جيڪڏهن مان پنهنجي تي آيس نه ته اصل گهوٽي لاهيندوسئين. اڳڙين جو گڏو مان به ناهيان، جنهن کي توهان مٺ ۾ بند ڪري واريء ۾ اڇلائي ڇڏيندؤ. اسان به بڊن تي پٽڪا ناهن ٻڌا. منهنجو لاش به مائٽن کي نه ملندو. واهه! واه سائين واه. مان جيرو جاڳندڙ ڇھ فٽو ڳڀرو جوان توهان جي سامهون آهيان. توهان جو اٿاريل طوفان کي گورام خان منهن ڏيڻ جي سگهه رکي ٿو. ته پوء مان به ٿو ڏسان. ڏسان ٿو ته تو ۾ ڪيتري طاقت آ. وڃ پنهنجي لاء پهرو وڌائي ڇڏ، وڃ. اڙي ائين گم ڪري ڇڏيندو سائين، ائين گم ڪري ڇڏيندو سائين جو تنهنجن ملائڪن کي به خبر نه پوندي ته گهرام ويو ته ويو ڪاڏي؟ وريام، تون اهو غلط ٿو ڪرين. ماسات توکي مون سان گڏ هلڻو آهي نه ته اها ڳالهه ڪر. باقي يار مان اڪيلو ئي هر حال ۾ پنهنجي سنتوري جي ديدار لاء ويندس. جيڪڏهن سجاڳ ٿي پيا نه ته مون کي کڻي بندوق هڻندا. توهان واپس هليا وڃجو. ڀل منهنجو لاش سندوري جي آڏو تڙپندو رهي، توهان منهنجي پوئواري نه ڪجو. مطلب ته تون مڙندين نه. وڏو ڪو ضدي آهين؟ اڙي يار عشق ضدي بڻائي ڇڏيو آهي. هاڻي ڇڏ ضد کي، اچ ته هلون، پرين جو ديدار ڪري اچون. هلي آ. ڇا چيو اڪبر خان؟ چوي پيو ته مڙي وڃو، مڙي وڃو نه ته توهان جي مالڪن کي لاش به نه ملندو. اڪبر خان ئي بادشاهي آ جو ڪم ڪرائيندو. اڪبر خان ڪو معمولي ماڻهو ناهي، وڏي رپ آ، جيڪڏهن چيو اٿئين ته مڙندو ڪونه، ان ڪري ٿورو خيال سان رهجو. اهي اڪبر خان جون اجايون ڦوڪون اٿو. ڪجهه به ڪونه ڪندو، توهان جو ساهه نه وڃي. چچا، اڪبر خان مڙڻ وارو ناهي، ڪجهه نه ڪجهه ضرور ڪندو. پنهنجي نياڻيء جي ڪري مون ۾ هٿ نه وجهندو. باقي رهي توهان جي ڳالهه، چچا، توهان پنهنجي لاء خطرو سمجهو. اڪبر خان اها ٿوم ئي ناهي جو مون ۾ هٿ وجهي. آئون نواب خان آهيان، نواب خان. مون کي نه سمجهو ڇا آهي؟ آئون اهو نواب خان آهيانس، جيڪو نانگ جي ٻرڙن ۾ هٿ وجهندو آ. انهي کي ڇا ڪندو اڪبر؟ اهڙو ته نوڙ ٺاهي ڳچي ۾ وجهندومانس، جو سڄي زندگيء لاء ٿيڪو ٿي ويندو. هن جو مقصد ته زمين مان هٿ ناهي ڪڍڻو. معنيٰ اڪبر خان جي سخن ڌمڪين تي اسان زمين ڇڏي ڏيون. ۽ رڳو تيار رهو، جيڪي رهيل نه ڀرن نه، اهي به پاڻيء سان ڀراڻا آهن. پر اڄ ته اسان جي پاڻيء وارو ناهي. اڄ ڦوٽو سوٽو آيا نه ته وري ڌوڙ مٿي وجهي واڻينداسون. جادو، توکي اڄوڪي رات ۽ سڀاڻي رات سيرن جو سڏ اٿئي. مائي مون کي سڏ قبول آ. پوء ڀلا مان هلان؟ اڃا ٻه ٽي گهر ٻيا به ٻڌائڻا اٿم. ها هل، مان به ايڏهين هلان پئي. مان ويندم سانوڻ جي گهر، نذيران کي به سڏ ڏيڻو اٿم. مان ويندس بانو بيگم سان ملڻ لاء. ها ٺيڪ آ، پوء هل ته ڀلا هلون. پهرين بانو بيگم جي گهر سڏ ڏيان، پوء ٿي نذيران جي گهر وڃان. هل ته هلي تنهنجي نونهن سان به ملي ٿا اچون. ٺيڪ آ. هل هل. سمجهي وئين نه سڪندر؟ ها بابا سائين سڀ سمجهي وياسين. ۽ ها پوٽا تون به سمجهي ويو هوندين. مان به سمجهي ويس بابل سائين سمجهي ويس. اهو هر حال ۾ اڄ رات تائين ڪم ٿيڻ گهرجي ۽ ٻڌي ڇڏيو ڪو به بهانو ڪونه هلندو. آيو ڳالهه سمجهه ۾؟ ڪم ٿي ويندو بابا سائين، ڪمدار ڦوٽو هڻندو آ سوٽو، پوء ڌڪ لڳي جا نه، پر هن چڪر اهڙو ڌڪ لڳندو، داء توهان پاڻ ڏسندو. جيئن چئو ٿا نه بابا سائين، ائين ئي ڪنداسين، توهان بي فڪر رهو. ڪيئن به ڪري ٿيڻ گهرجي. هنن منهنجي صبر جو ناجائز فائدو ورتو آهي. ناجائز! ناني سياڻي، جڏهن مامي کي سڏ ڏنو اٿئي، اها گهر جي وڏي آ، پوء هتي اچڻ جي تڪليف ڇو ڪئي؟ ڇوڪر، جادو کي مان پنهنجي گهر سڏ ڏئي آئي هان، هتي آئي هيس ته يمڙ کي سڏ ڏيڻ. ناني سياڻي، امان شهر ويل آهي، هتي آهي ئي نه. پوء فون ڪري ماڻهي کي ٻڌائي ڇڏجانء نه امان. ٺيڪ آ ناني سياڻي، مان امان کي فون ڪري ٻڌائي ڇڏيان ٿي. جادو، پوء هلون ڀلا؟ ها، هل. جادو، مون ته سوچيو هو ته تنهنجي ۽ منهنجي هلڻ سان تنهنجي نونهن اڄ اسان جي وڏي خدمت ڪندي. مون ته سوچيو هو ته اسان کي بوتلون پياريندي، ڳاڙهو ڳاڙهو شربت پياريندي، پر هن ڇوري ته اسان کي اصل ويهڻ جي صلاح به ڪونه ڪئي آهي. ناني سياڻي، جيڪڏهن اڪيلي اچين ها ته توکي ويهڻ جي صلاح به ڪيان ها، شربتون به پياريان ها. ڇوري، ايڏو ساڙ نه ڪر، وڏي ننڍي جي عزت ڪرڻ ته سک. ڪهڙو تون منهنجو اندر ٺاريو آ جو تنهنجي عزت ڪيان. کڙيون مون به تنهنجون ڏنڀيون ناهن جو ننهن چوٽي کان وٺي باهه لڳي وئي اٿئي. کڙيون ته ڪونه ڏنڀيون اٿئي، جيڪي دل ۾ زخم رسايا اٿئي، ان کي ڇا بيان ڪيان. پير ڊاهه جادو پير ڊاهه، تون به تون آهين پر تنهنجي نونهن توکان چار حصا مٿي آ. چئين سچ ٿي، اڄ جون ڇوريون جيڪي آهن وڏيون نڀاڳيون، الله ڪو هنن کان بچائي، اسان جي جاء ڪانهي. بس مائي جادو، اڄڪلهه جي اولاد کان ڀينگ ئي ڀلي آ، ان کان بهتر هو ته ڇوڪري جي شادي ئي نه ڪرائين ها. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. اوهان گهر ڏي خبر اڄ ڀلا ڪيئن ڀلجي منهنجي گهر ڏي پنڌ پيو آهين. جاڙا، مون خبر ٻڌي ته تنهنجي ٽنگ ڀڄي پئي آهي، سو ان لاء سوچيم ته توکان حال احوال وٺي اچان. ها سائين، وڏو مون تي ٿورو ڪرڻ آيو آهين. جڏهن مان کٽ تي پيو هوس، تڏهن ته توهان منهنجي پڇا ڳاڇا به ڪانه ڪئي. هاڻي جڏهن مان ٿورو هلڻ گهمڻ جهڙو ٿيو آهيان ته هاڻي مون تي ٿورو ٿڦڙايو. هل هل نڪر ٽر ٽر. ڏاڙهي تو ڏاڙهي ڇتو لڳو پيو آهين. توسان ته ڪو چڱائي ئي نه ڪري. سڻ بي بي، ڇا چئي؟ مون مٿان چڱائي ڪرائي. ٻيو نه ته ڇا؟ يار سوڙ، پوء يار هڪڙو ڪم ڪر، هن ڄنگهه تي تمام وڏو خرچ ٿي ويو آهي، جيڪي اسپيشل ڊاڪٽر آهن انهن وڏو مون تي خرچ ڪيو آهي، پوء هاڻي هيئن ڪر، جيڪڏهن مهرباني ڪجي ته 10 15 هزار اصل منهنجي کيسي ۾ وجهي وڃ ته مان ٿورو هلڻ جهڙو ٿيان، پوء ويٺا آهيون. 10,000؟ 10,000 هجن ها ته مان هت هجان ها. اڙي به کسکسي رپڙ، مون کي چڱائي جي ڪا ضرورت ڪانهي ۽ ٻيهر هن گهر ۾ پير نه رکجان. هل سگهو ٿي، هل، هل. ڪونه ايندس، ڪونه ايندس. مون کي به هن گهر ۾ پير رکڻ جي ڪا به ضرورت ڪانهي، سمجهي؟ ادا، هن جي ٽنگ ڇا ڀڳي آ، اصل بتال ٿي ويو آهي. تون هن جي ڳالهه دل ۾ نه ڪندو ڪر. تون ويهه، مان تو لاء چانهه ٺاهي اچان. ڀائي جادو، مون کي لاچار ناهي جو مان هتي بيهي پنهنجي بيعزتي ڪرايان. باقي اڳتي هي مري ڌپ ڪري ويندو نه، ته به هن کان ڪو به ڪونه پڇڻ ايندو. ها. هل، هل هاڻي، مون کي رڳو لاچار ڪري ڌپ ڪري ويندو. ڌپ ڪيان يا ڊوٺ ڪيان، تنهنجو ڏيان. هل سگهو ٿي، سگهو ٿي. ماسات، اڄ هر حال ۾ اهو ڪم ڪرڻو آ. توهان صرف مون کي اهو ٻڌايو ته توهان منهنجو ساٿ ڏيو پيا يا نه؟ تون بيوقوف آهين وريام. گورام کي اوطاق تان اغوا ڪرڻ ڪا ٻاراڻي ڳالهه ناهي. شيرل ايڏي وڏي ڳالهه به ناهي. تون ته يار اجايو پيو پريشان ٿين. مان پريشان ان لاء ٿو ٿيان جو تون پنهنجي لاء مسئلا ٿو پيدا ڪرين. ماسات، منهنجو پرين ڪنهن ٻئي جو ٿئي، اهو مان ڪڏهن به ٿيڻ ڪونه ڏيندس. ۽ جيڪڏهن اسان هن گورام کي اغوا ڪرڻ ۾ ڪامياب وڃون ٿا، پوء اها شادي اتي ئي رڪجي ويندي. تون ڇا ٿو سمجهين؟ پوء سلطان وارا ماٺ ڪري ويهندا؟ پوء ماسات جيڪو ٿيو، گهٽ گهٽائي شاهه. وريام، اسان جو ساٿ توسان آهي. جيڪڏهن تون اسان کي باهه ۾ ڦٽو ڪندين نه، پوء به پير پوئتي ڪونه ڪنداسين. وريام، اهو حڪم ڪر ته اهو ڪم ڪهڙي ٽيم ڪرڻو آهي؟ جو ڏهين يارهين بجي ڌاران جيئن گورام اوطاق تان گهر ويندو آهي نه، وچ ۾ ئي اهو ڪم ڪرڻو آهي. ته پوء ماسات، اهو تنهنجو آخري فيصلو آهي؟ ها شيرل، منهنجو آخري فيصلو اهو ئي آهي. جيڪڏهن تون مناسب نٿو سمجهين ته پوء ڀلي تون منهنجو ساٿ نه ڏي. ائين ٿي سگهي ٿو ته مان توکي ڏکئي وقت ۾ ڇڏي ائين هليو وڃان؟ پوء ڇا صلاح اٿئي ماسات؟ جنهن ۾ تون راضي هجين. ته پوء ٺيڪ آ، توهان رات ڏهين بجي ڌاران اتي پهچي وڃجو. مان گهٽيء ۾ چڪر هڻندو رهندس، جيئن ئي اهو گورام اوطاق کان ٻاهر نڪرندو، اتان ئي کنڀي هلنداسينس. هيء دنيا دردن جو درياء.